الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد القدر المحجلين وآله الطيبين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين الله رب العزت الحمد ثناء بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات باعث تسلیت کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم علی بعد صدر معفو جان معفی آل رسول نسل رسول خون بطول مخدوم المشایخ مخدوم اہل سنت کی گتری خطرہ بر شریعہ جناب صاحبزادہ پیر سید سجاد حسین شاہ صاحب دامت برکاتم العالیہ ذی بزینت آستانہ عالیہ ملکہ مالا شریف مہمان خصوصی دیگر طریق و طرح شریعت مخدوم المشایخ مخدوم اہل سنت حضرت بابا جی محمد انور پنجدنی سیالوی چشتی دامت برکاتم العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام موجود و محترم دیگر سادات کرام علماء کرام نعت خانہ شیر لسان بانی نے محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی زی احتشام حاضرین و سامعین و سامعات اجدا اپاکیزہ اجتماع مرکزی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بلوچک دے در انعقاد پذیر ہے میں مبارکباد پیش کرنا ماڈرن ساؤنڈ سسٹم دی ساری انتظامیہ اور اج اس محفل مبارکہ دی تمام انتظامیہ ہوں خصوصاً جناب محمد پرویز چیما صاحب محمد زاہد عثمان بٹ صاحب زاہد عثمان بٹ صاحب دے تمام اہل خانہ انہاں دے تمام برادران سال ہا سال تو الحمدللہ بڑی خوشی تے شام نال اس محفل مبارکہ دا انعقاد فرما رہے ہیں میں چونکہ اس محفل دا مہمان بالکل بھی نہیں ہوں میں تو چونکہ میزبان تو اس حوالے نال میں سارے دا ایک کر کے شکریہ ادا کرنا لاہور تو عزیز جناب علی عباس بھٹی صاحب جناب محمد مبشر علی بھٹی صاحب محمد علی شہباز بھٹی جناب حضرت علامہ مولانا خطیب پاکستان محمد عمر آسی صاحب
علی سجاد ماشاءاللہ لاہور تو تشریف لکھے آئے تمام بھائی محمد شکیل صاحب اللہ رب العزت انہیں قبول فرمائے اور اگر میں اپنے دائیں جانب دیکھا تو فیصل آباد تو ماشاءاللہ جناب ظفر اقبال صاحب بھائی محمد آصف صاحب بھائی حاکنواز صاحب جناب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب عزیز و مکرم المقام اور اے ایس ٹی وی والے بھائی جان جناب ماشاءاللہ تشریف لے کے آئے میں ایک ایک کر کے تمام احباب کا شکر گزار ہوں اور میرے استاد گرامی فاضل محتشم دین العلماء حضرت علامہ مولانا قاری قاضی محمود عامہ صاحب نقشبندی مجددی آپ تشریف فرمانے اور محفظ زینت نے اور میں دیکھ رہا کہ پنڈال کے اندر بھی بے شمار سارے شہر جو دور نزدیک تو احباب سفر کر کے قافلہ در قافلہ تشریف لے آئے نبی پاک نے جوڑے پاکا دی خیرات ہے اللہ کریم سارے نو ہر ہر قدم تے لکھے دو ذخیر عطا فرمائے میں مبارک بات بھی پیش کرنا بھائی لبا صاحب تھوڑا بھی بہت شکریہ اور بھائی آزاد صاحب فٹواری صاحب ماشاء اللہ میرے انتہائی موزوں جو محترم جناب محترم المقام عزت ماب جناب محمد جاوید پٹواری صاحب حالیہ تو ماشاء اللہ تشریف لگے آئے محمد شہزاد منڈی بہودی تو ماشاء اللہ تو اللہ رب العزت سارے نونا قبول فرمائے میرے بچپن کے دور جناب ملک محمد معین صاحب آپ بھی قافلے کی شکل ہے تشریف لے آئے ماشاء اللہ مبشر شاہ صاحب تشریف لے آئے اللہ تبارک و تعالیٰ سارے نونا قبول فرمائے آج تو سارے مہمان خصوصی ہو یقین کرو نبی پاک کی محفل ملاد ہے سارے مہمان خصوصی نے علماء نے بڑے حسین خطاب فرمائے میں خطیب ملت اسلامیہ ساڈے بزرگ خطیب اور اللہ رب العزت نے بڑی عزتاں دے نال نوازیا حضرت علامہ مولانا مخدوم جعفر حسین قریشی صاحب نے اپنے حسین خطاب دے اندر مینوں اور آپ احباب نوں محفوظ فرمایا محمد افضل قادری صاحب جناب عزیزم جلالی صاحب نے اپنی اپنی آواز دے اندر نبی پاک دی بدعت نوں ساڈے تک پہنچایا اللہ رب العزت نبی پاک دے باغ دی بلبلاں ہمیشہ چکدیاں رہن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنی بارگاہ دیا حاضریاں بار بار ہر سال عطا فرمان گرامی قدر حضرات میرے اور آپ کے واسطے یہ بھی بڑی خوشبختی ہے کہ اج رمضان المبارک دی پہلی رات ہے اور اللہ رب العزت نے اس رات دے اندر سانوں اپنی بارگاہ اقدس وچ بیٹھن دی توفیق عطا کیتی جتنے احباب سفر کر کے آئے وہ سارے اس واسطے کر کے آئے اج بلو چک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی محفل سجے گی تے چل کے حضور دا ذکر سن کے آئیے جتنے نوجوان کے بزرگ تشریف لے آئے اپنے قلب دی سکون دی دولت سے بہتر واسطے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے فرمایا سی کہ رمضان المبارک تو ہٹ کل مہینہ آمن والا ہے ایدیا راتا نو قیام کرے آجے تے دنوں نو روزہ رکھے آجے اللہ رب العزت دا بڑا شکر ہے کہ پہلی رات تے اسا او بھی ذکر مصطفیٰ جی گزار دیتی ہے گرامی قدر حضرات میرا دل کر رہے کہ میں تو انہوں رمضان المبارک دے فضائل اور اس رمضان شریف دے اندر جڑے واقعات چاہ دے گزرے میں انہوں نے تھوڑا جائے کہ ہاتھا آپ آباد تک کر دے گا رمضان المبارک دے متعلق اللہ کریم نے قرآن مجید نے فرمایا شہر رمضان اللذی انزل فیہ القرآن قرآن مجید چاہ اللہ ہر چیز کو بیان کیتا مگر پوری کائنات دیا عورتہ دی اللہ نے فضیلت دے بڑی بیان کیتی مگر قرآن مجید دے اندر اللہ نے کسی عورت کا نام نہیں لیا مگر ایک عورت ایسی ہے کہ اللہ کریم نے قرآن مجید وچ تو خود نام لے کے اس عظمت نو بیان فرمایا او عظمت والی عورت کو اللہ نے ارشاد فرمایا وہ ہماری ابنۃ عمران فرمایا تو عمران کی بیٹی حضرت عیسیٰ علیہ السلام کی امی جانا حضرت مریم عطول علیہ السلام نے ایک عورت کا نام لے کے اللہ نے قرآن میں ذکر فرمایا اسی طرح نبی کریم علیہ السلام دے ایک لاکھ چوبی ہزار یا چالیس ہزار کا وہ صحابہ کے بعد امان اللہ کے علیہ اجمعین اللہ نے صحابہ دی قرآن کی عظمت بیان کی تھی مگر صحابی نے کسی کا نام نہیں لیا ایک صحابی ایسے نہیں کہ اللہ نے قرآن مجید انہوں نے نام لے کے انہوں نے تذکرہ فرمایا کہ عظمت بیان کی تھی حضور نے صحابی اللہ نے فرمایا فلما قضا زید حضرت زید رضی اللہ تعالیٰ نبی پاک دے صحابی نے جنہ در نام لکھے اللہ نے قرآن جو بیان فرمایا اسی طرح اللہ نے بارہ مہینے پیدا فرمائے انہ بارہ مہینے دی اللہ نے قرآن جو فضیلت دے بیان کی تھی پر بارہ مہینے جو جسے در نام لکھے ذکر نہیں کی تھا ایک مہینہ ایسا ہے وہ در نام لکھے اللہ نے قرآن جو ذکر فرمایا
قربان ہوئے سبحان اللہ آپ پہلے بندے کو لے کے آخری بندے تک انہیں سبحان اللہ بولو کہ مدینے آباد سے لے جائے سبحان اللہ دعا کرنا شاہ جی ابھی سلمان قبول ہو جائے یا اللہ کہ سارے تو اچھا سبحان اللہ بولے اس سے رمضان شریف سے اپنی امی تے ابو نال عمر کر کے آوے ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل جو کملی والے دی زیارت نصیب ہو جائے پورا زور لگا کے اے سبحان اللہ فرشتے جھک جھک کے دوسرے نو کہہ دے اج بلو چا کے نبی دا میلاد ہو رہا تے سنی سبحان اللہ کہہ دے تھوڑا زور زور لگا کے بولو سبحان اللہ فیصل آباد والے لاہوری منڈی بہاؤ دین خالیا سیال کوٹ وزیر آباد گجرا والا پورب جباب کے تمام جلاد لوگ اپنے کی شکل چاہے انہوں نے سارے پیغام دینا کہ سیال کوٹ والے حضور کتنا پیار ہے نبی پاک کی شان سن کے جی میں سبحان اللہ کہہ رہے ہیں پیغام دیو اچا بولو سبحان اللہ اللہ نے بھی جاتا میں شہر رمضان الذي قرآن دی سالگرہ دا مہینہ شروع ہو گیا سنی ماں دا پتر بولے سبحان اللہ اب ہونے بند ہو جانی ہے جن میں کئی روز پورے رکھنے نے ہاتھ چوک کے بولے والا سبحان اللہ اللہ سارے نہ توفیق دے سارے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا شہر رمضان الذی صرف روزے نہ طے ہو جاتی ہے کہ روزہ اللہ کریم نے ایسی فضیلت والی عبادت سانو عطا کی تھی اس رمضان شریف کے اندر بڑے واقعات گزرے اجازت دیو تے ایک ایک واقعہ سارے سنا دیواں سبحان اللہ آ جڑی یکم رمضان دی اج دی
رات ہے نا اج غوث پاک دا برتھ ڈے سبحان اللہ جڑا گیا وی من دا کھاندا پیندا او بولے سبحان اللہ سبحان اللہ اج غوث پاک دا برتھ ڈے غوث پاک یکم رمضان شریف میں پیدا ہوئے ہر پیر دا عرس سال بعد منایا جاتا ہے غوث دی یار بھی ہر جمعہ رات منائی جاتی ہے پیران دا عرس مرید مناؤندے نے غوث دی یار بھی پیر مناؤندے نے کیونکہ مریداں نوں پیران دا فیض ملدا ہے غوث دا فیض پیران نوں بھی ملدا ہے تے مریداں نوں بھی ملدا ہے چلیے غوث پاک دے دروازے تے چل پے غوث پاک دی امی جان بچ بچ جد یتیم ہوئے تے انگلی نہ لگائے تے نانکے لگے آپ دے نانا جان حضرت عبداللہ سومعی رحمت اللہ نے اپنے دور دے بہت بڑے مستجاب الدعوات ولی صاحب ماشاءاللہ ملتان تو میرے بھائی محمد زیشان صاحب چراہی بھی تشریف لگے آئے اللہ تبارک و تعالیٰ اونا قبول فرمائے دی ماں جا کے تے پتر نانے دی گوچ لگ کے کہہ لگی کہ یتیم ہو گیا تیرے نوں پالو تربیت خوشے پاک جو اپنے نانا جان دی گودی وچ گئے او نانا جان تھوترے تھوترے نوں پال لے خوشے پاک نے ویکھا کہ روزانہ لوگ بیمار لے کے اپنے امراض لے کے اپنے حاجات لے کے تے خوشے پاک دے نانا دی خدا دے آپ ایک دن گلی چ کھیل رہے تھے ایک عورت کا چھوٹا جا بچہ گودی چ اٹھا کے تھے غوث پاک دے نانا جی دے گزرے چ گئی تے مائی روندی گئی تے تھوڑی دیر دے بعد روندی باہر آ گئی جا کے نہ تے غوث پاک دے نانا جی نوں گزرے چ کہہ لگی بابا جی میرا پتر بیمار ہو گیا تے مینوں کسے دسیا ہے او بابے کول جا تے او بابا دعا کرے گا تے اللہ تیرے پتر نوں شفا دے دے گا تے حضور میں پتر واسطے دعا کروانا ہی غوث پاک دے نانا جی نے اپنی نگاہیں پھیلائی تو اٹھائی تے اسرا کر کے لوگ محفوظ والے ویکھ لیا تے ویکھ کے فرما لگے بی بی اپنے پتر کو لے جا لو پھر محفوظ تے تیرے پتر دی زندگی لکھی کوئی نہیں انہاں تے زندہ نہیں رہنا ان دی زندگی کوئی نہیں لکھی لاؤ جب آنا جڑے میرے غوث پاک دے نانا جی نے میں اکھیا بچے نے آخری مٹھی لئی لگی میں لٹا بیٹھی ہوں اسے پاس نے فرمایا بی بی ہویا کی آئی کیا لگی
مائی دے گل دینے لگی مائی دوڑ کے کہ حضور کوسے پاک دے نانا جا دے حجرے چ جا کے کہدی بابا تو تے کہدا سا زندگی کوئی نہیں غوث پاک دے نانا جی اینج کر کے آسمان وال جھاتی ماری تے اوتے بچے دی زندگی بڑی لمبی لکھی سبحان اللہ بچے وال ویکھیا تے بچہ پیا ہلدا ہے مائی کہہ لگی بابا ویکھ میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی فرمان لگے بی بی مینوں دس نا میرے حجرے چوں باہر نکل کے کی رکھیا کہہ لگی کرنا کی راہ وچ اک سونا جا بچہ ملیا تے اونے آکھیا بی بی آ ویکھ تیرا بچہ پیا ہلدا تے میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی سمجھ گئے میرے پتر دا کمال ہے اپنی چھڑی کن کے باہر کڑے غوث پاک اگے اگے نانا جی پیچھے پیچھے پیدار دے گرامی قدر حضرات پتا چلیا کہ او غوث پاک دا اج برتھڈے وے اج آپ دی ولادت آلے ہے کہ او غوث پاک رمضان شریف جو پیدا ہوئے پہلے دن جدو 29 دن پورے ہوئے نا 29 دن تے رمضان مبارک دے 29ویں روزے بغداد دی فضا تے بدل چھا گئے پتا نہیں سویرے عید کے روزہ ہے لوگاں نے جدو آخیا نے کہ دوسرے نے صبح عید کرنی ہے کہ روزہ رکھنا ہے پتہ نہیں چن چڑھیا کی تھا کہ نہیں لوگ آخیا اوہ جڑا سیداں دے گھر بچا نا سنیا پہلے روزے تو لے کے تے نفی روزے تک اور رات نو ماں دا دودھ پیندا دن نو نہیں پیندا روزہ رکھدا ہے جاؤ جا کے پتا کرو جے تے بچے نے دودھ پی لیا ہے تے پھر عید ہے جے نہیں پیتا پھر روزہ سبحان اللہ چلی حضرت پیر باہو دے دربار تے اچھا ہاتھ ہو چکے بھائی جڑا اپنے اپ نو زندہ تے جاگدا سمجھدا ہے یقین کرو پورا سال ورثہ میں ہار رہتے نے کہ میرا دایاں ہاتھ نے میرا دایاں بازو نے یقین کرو اللہ تعالی انہاں نو بڑی خضری عطا فرمائی انہاں دا میرے نال ہونا انہاں واسطے جڑا شرف ہے وہ ہے کیوں ہر ویلے نبی پاک دے ذکر دی محفل چ مت گزار دے تے سفر کر دے مگر میرے واسطے اللہ کریم نے بڑی آسانیاں پیدا کر دیتیاں اور میرا سارا بوجھ جتنا پی سی سارا اپنے سر پہ چا گیا اللہ رب العزت نے انہوں نے خضری عطا فرمایا میں نے پتا ہے کہ اس محفل واسطے بڑھ سال سارا سال کس طرح محنت کر دیتا اج 15-20 دن ہو گئے تھے کہ رات دن گڈی چ بیٹھے والی فون انتظام بیلیاں نو احباب نو دعوتا اور جس طرح انہوں نے محنت کی میں نے پتا ہے کہ یہ محفل یہ جڑا گلدستہ سجے ہے نا مختلف فلاں دے نال یہ بڑا مشکل سجے ہے تو وہ میاں صاحب فرما دے نے مر مر ایک بناوے شیشہ تے مار وٹا ایک بن دے دنیا اوتے تھوڑے بندے قدر شناس سخن دے لہذا انہیں شیشہ بڑا مشکل بنایا تے نو وٹا مار کے بننا نہیں ہے انشاءاللہ اے تو سارے نا بازو بننا ہے تاکہ بلوچاں دے اگلے سال کی تو ڈبل اجتماع ہوے ڈبل انتظام ہوے ہن جڑا حضور دا لنگر کھا کے آیا تے جڑے جا کے کھانا او بولے سبحان اللہ کہ امی نے دس کے بھیجا پترا مال نو پالیا ہی نبی پاک دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ آرے بندے سلطان نے فرمایا بغداد شہر دی اچیاں لمیاں جی
امیرہ کر دے گئے اتھے بڑے بڑے امیرہ امیرہ کر دے گئے نوجوانوں آج پہلا رمضان دا دن آج غوث پاک دی سالگرہ تے جیڑا آ رہے تھے نا رمضان دا دن چلیے ہوں سیدہ زہرا پاک دے بوئے سبحان اللہ لیڈی سبحان اللہ اچھا جیڑا نبی دی آل نال پیار کردا بولے سبحان اللہ سبحان اللہ سٹیج والے ذرا انہاں سبحان اللہ بول کے بکھاؤ کیویں بولدے سبحان اللہ یار ہاتھ چاہ کے بولو سبحان اللہ آؤ سیدہ زہرا پاک دے دروازے چلیے تین رمضان شریف حسنین دی امی جان دا وصال پاک دا دن نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم کی اولاد علی بیٹھی جنہیں آ کے کائنات کی ساری بیٹیاں دی عزت دے تیار رکھ لے گرامی قدر حضرات جب لوگ بیٹیاں نو زندہ دفن پہ کر دے سن اج دے دور چ باپ بیٹی نال پیار کرے تے عجیب نہیں حضرت صاحب وہ دور کو زمانہ سی جب لوگ بیٹیاں نو زندہ دفن کر دے اور کملی والے دی بیٹی آؤں دیئے تے کملی والا اٹھ کے کھڑا ہو جاتا ہے بلو چا گھاون والے میں نے امامداری نہ دوسر دیتے نبیان دا امامی اٹھ کے کھلو جاوے پیچھے گلوی کیڑی رہ جاتی ہے شاہی سردار نے ایسے والدے اکھے دل مصطفیٰ دنجے نتے Yeah.
شریعت سے زیادہ مجھے بن کے آنے نوجوانوں سادے بچے کی خیر آتا مگے سادے بچے دا صدقہ مگے نصیب کے ساتھ خادی نہیں جان دے دے جیڑا کملی والے دی بیٹی دا صدقہ مگ دے کملی والا پٹو بوئے تو خادی جان دے دا اپنی ٹولی اتھے لا کے اج دے دے نبی پاک دی بیٹی دا صدقہ مگ دے جایا اج دل کے سارے ہڑیے سر دا جانور فوت ہو گئے
سرکار دی اونٹنی تین دن دے بعد دنیا تو چلی گئی. نبی پاک دا کدا فوت ہو گیا حضور دے وصال دے بعد صحابہ دی عجیب حالت ہو گئی. بنا ایمانداری نہ دسو اس ویلے رسول اللہ جدو دنیا تو پردہ کیتا ہوئے سیدہ کیویں رویاں ہو گئی اس ویلے کیڈی دا کی حال ہویا ہویا. نبی پاک دے وصال دے بعد چھ مہینے جیتا رہیا چھ مہینے نہ کچھ کھانے کا نہ کچھ پیتے کا بیمار ہو گئی گرہ بھی قدر حضرات مدینہ دی آؤ تھا کہ کہہ دیا سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تو اٹھے روما نہ کسی دن سادے گلے کے ساتھے جانے دیں فرماتیاں لوگو جیڑا روما میں نو لگ گیا وہ کام کدے دن انہوں لگ دا تو دن بھی رات بن جاؤں گا اور تھا کہ دیا سیدہ کدے دی آرام کریا کرو فرماتیاں آرام کی تو لگیا ہاں جنہاں نو ویخ کے آرام ملتا سی وہ ہی ٹر گئے ہیں وہ محبوب ہی ٹر گئے ہیں چھوڑا نہیں بھولیا اپنے جان دیا گلا نہ کرتے رہے نکے نکے
عبادت کر دیا نا ای عمر علی دارا نماز کر آج ہاتھ جوڑ کے عرض کر دیا نے مینوں اپنی بیوی سمجھ کے معافی نہ دیو بچیاں دے ماں سمجھ کے معافی نہ دیو مینوں محمد دی سمجھ کے معافی نہ دیو مولا علی نے حد کھول کے فرمایا فرمایا دارا میں بڑا اللہ جی پال کر
نوجوانوں تین رمضان المبارک روزے کی دادا کا پاک دادا سال پاک دادا دس رمضان المبارک رو اما خدیجہ تل کو برا دا مثال پاک اگر 17 رمضان المبارک رو میدان بدل دا 27 رمضان المبارک رو قرآن مجید فرقان حمید برتنے تھے 21 رمضان المبارک رو حضرت مولا علی المرتضی دی شہادت فاکر ان تمام نوانات مختلف کریے تو بڑا وقت درکار ہے کیونکہ صحیح دبقت ہو گیا میں آخر پہ آپ بنوہ دے ہی پیغام دے گا کہ رمضان المبارک اللہ دا مہمان بن کے آئے تو مہمان دی قدر کریے تو بھیجن والا خوش ہوتا ہے اس مہمان دی قدر کریا جائے اس رمضان المبارک دی قدر ہے اس رمضان المبارک نو ملتان تو بھی کلہ لے کے آئے نے ایک جڑے کلے تو سی ویکھ لو جڑے ساڈے سارا تے پہنا دے نے اے ساڈا کمال کوئی نہیں اے اصل جو حضور دے ذکر دا کمال ہے اے اس واسطے کر دے نے کہ ویکھن والے نو بھی پتہ لگے کہ اساں بھی اپنے پتراں نو دین سکھانا ہے کہ دین سکھاون گے تے انشاءاللہ عزتاں جے تے بھکھے لوگ ہوندے نے یقین کرو عزت انہاں دے سارا تے سجدی دس رمضان المبارک نو اما خدیجہ الکبریٰ دا وصال پاک اگے 17 رمضان المبارک نو میدان بدر 27 رمضان المبارک نو قرآن مجید فرقان حمید دا برتھ ڈے تے 21 رمضان المبارک نو حضرت مولا علی المرتضی دی شہادت پاک ان تمام نوانات گفتگو کریے تے بڑا وقت درکار ہے کیونکہ سحری دا وقت ہو گیا میں آخر تے آبا بنوہ بے ہی پیغام دیواں گا کہ رمضان المبارک اللہ دا مہمان بن کے آئے تے مہمان دی قدر کریے تے بھیجن والا خوش ہوندا ہے اس مہمان دی قدر کرے آجے اس رمضان المبارک دی قدر ہے کہ اس رمضان المبارک نو اچھا جی لو جی ملتان تو بھی کلہ لے کے آئے نے اے جڑے کلے تسی ویکھ دو نا جڑے ساڈے سارا تے پہنا دے نے اے ساڈا کمال کوئی نہیں اے اصل جو حضور دے ذکر دا کمال ہے اے اس واسطے